ڈبل تھی ڳئے پیدا، ہک آپ جنگو تھی، آپ پیسے چاؤ، وہی ڈبل تھیسن۔ ہاں، جل، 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 جل۔ خیر ہے کیا؟ اے تاں آپ جلے تمہارا اٹھا ڳئے۔ او پیٹی رکھی اتھاں۔ ہک آݨا ہے۔ میکوں تاں ݙسو ولا۔ ون٘ڄ، ون٘ڄ، میں تھیندا پئے، تھیندا پئے۔ ہاں، بھاویں 1000 تے تھی، 2000 ملسے۔ جا تاں اتھاں ݙسیا نے۔ 2000 ہار ٻیٹھوں، ہک امب تے ہک سموسہ ہار ٻیٹھوں۔ اچھا، ہلے کے تھی ڳئے پھسسن تے اڄ وقت ݙسیسن ڄائیں کوں جو کتھاں ڈبل تھیندے۔ یار، ٻئی ڳالھ ݙساں تیکوں۔ ہک نویں سکیم نکتی ہے، ڈبہ ہے، پتہ نہیں کیا دا ہے کوئی۔ ہاں جی، 1000 سٹیم تازہ ݙو بݨیا ڳئے۔ پہلے سݨدا ودا ہم، ݙو بندے ہن جیڑھے سموسے، پکوڑے تے پتہ کیا کیا چیزاں ڈبل کر ڳئے۔ ہاں، آپ توں ٹرائی کر ولا ٻیا کیا۔ ہاں، ٹھیک ہے۔ میں تاں ݙو تھی ڳئے۔ میکوں چار کر تھی ڳئے۔ بالکل جہاں ٹپ ویسن۔ اس اندرے کوں ݙس تاں ٻیٹھاں، او یا تاں سارے پیسے کڈھ ڳیا وچوں۔ ولا ݙو کرینوں، چار کرینوں، ٻیا آ ڳیا۔ ہک دا ݙو کیتا سے، اڄ ݙو دا چار کریسوں۔ ٹائم تھی ڳیا حالے تک۔ بندے چونا لڳ ڳئے۔ او 1000 ہی ڳیا، اے ݙو ڳیا۔ رکی، رکی، میں کجھ اکل ݙٹھی تے کجھ چاہی جو۔ ہاں، وچیندی۔ ہاں، وچیندا۔ ہاں، چوکھیں دی ہے؟ 1,10,000۔ اے ݙے گاݙی۔ چوکھیں دی؟ 1 لکھ دی۔ لکھ دی؟ ہاں، لے چلو ٹھیک ہے۔ چوکھے نا؟ اے 5000 روپے۔ ہک، ݙو، ترے، چار، پنج۔ ٹھیک ہے۔ اچھا، یار، باقی پیسے؟ او کاغذ ݙے ویسیں تے ولا گھن ون٘ڄیں۔ اتھائیں کھڑی میں آندا پیاں۔ جلدی آ کاغذ چا کے۔ چابی کڈھی وینا۔ نہ، چابی لڳی کھڑی رہے۔ اچھا، اے گھن۔ اڳے جو بابا فون کیتی ٻیٹھا، چھوہر ہک دے ݙو تھیندے۔ میں نہ ݙیکھدوں اڄ کیا تھیندے، اڄ رزق گھن ݙیکھسوں۔ ڈبل تاں کرم سوں۔ ہوئے، ہیندے وچ سٹیں۔ میں لٹیج ڳیا، میں برباد تھی ڳیا۔ تیکوں او ترکیب ݙتی ہم چوری کرݨ دی۔ واہ یار، کم لڳے ٻیٹھے توں، کیجھے ٹائم مولوی آ وینی۔ میں ڳالھ کریندا جانو تیݙے نال ولا۔ جی حکم۔ او ترکیب تیکوں ݙتی ہم پیسے چوری کرݨ والی۔ ہا ݙتی ہاوی، سارا 6000 بݨیا ہے۔ تے میݙا حصہ؟ تیݙا سموسے میں کیتے، امب میں کیتے، ہک مشورے ݙیوݨ اچ۔ اے گھن۔ اے بڑا چھی ہے تے میکوں ݙیسیں 1000۔ توا ساݙے منہ تے بے ایمانی اساں کیتی، اسے تیں کائنی کیتی، گنتی گھن میکوں ݙکھا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ مولوی تھی تے بعد کیجھا کم لڳا ٻیٹھا ہم۔ ہاں جانو، اے مولوی پٹوائی ودیا ہک۔ ٻیا ٹھیک ہی۔ بڑی ٻیٹھا وا جانو آ۔ ویسٹ انڈیز والے، اوہو ہن جو ݙیکھسیں تے مفت دی کمائی لڳی پئی ہے۔ اے ولا مولوی آ ڳئے، ہک منٹ جی۔ مولوی تھی تے میں تیکوں بے ایمان کی سکھی ہم۔ ݙتا میکوں 1000 ہی۔ تے مشورہ ݙتے۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ نہ تاں میکوں ݙے ٻیلی، نہ مشورہ ݙیویں، ونڄ۔ اڳی تے کہیں کوں نہ سکھے توں، اساں خود مولوی آپ۔ ونڄ، میں ہݨ آپ ہی سکھ ڳیا۔ آپ بے ایمان کی کرے توں اساں۔ ٹر ٹر۔ جی۔ بس سائیں، ہݨ او ٻے ایݙے ݙیکھ، ایویں کھڑے۔